هيء ڪويتا اڄڪلهه جي انهن اميرن لاء جيڪي امير پنهنجي ايمانداريء سان سچ سان ته هلي نه ٿي سگهيا پر جيئن ته هن دنيا ۾ سڀ ڪجهه وڪامي ٿو پنهنجو ست عزت وڪڻي هنن پئسو ڪمايو ۽ هينئر پاڻ کي اهي امير ٿا چوارائين معنيٰ ڪريڪٽر ليس. چئي ٿو، تون بي ضمير آهين تڏهن آهين امير آهين. تون بي ضمير آهين تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. تون بي ضمير آهين تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. آئون به اهڙو ماڻهو ۽ تون به اهڙو ماڻهو. آئون به اهڙو ماڻهو ۽ تون به اهڙو ماڻهو، هر موڙ تي ڏسي وٺ مون کي، ناهيان آئون وڪاڻو. آئون به اهڙو ماڻهو ۽ تون به اهڙو ماڻهو، هر موڙ تي ڏسي وٺ مون کي، ناهيان آئون وڪاڻو. گهرجون مون کي به آهن. گهرجون مون کي به آهن، پر عزم آ اباڻو. اڙي پيء ماء کي پٺي ڏئي، اڙي پيء ماء کي پٺي ڏئي ٿيو وزير آهين، تون بي ضمير آهين ٿيو امير آهين، تون بي ضمير آهين تڏهن ٿيو امير آهين. چيري جي لوڻ لائين ته به لڙڪ ڪونه لڙندو، چيري جي لوڻ لائين ته به لڙڪ ڪونه لڙندو، اڳي پوء اسان جهڙا ئي سوليء تي يار چڙهندا. سوري چيري جي لوڻڙائين ته به لڙڪ ڪونه لڙندا، اڳي پوء اسان جهڙا ئي سوليء تي يار چڙهندا. ايندا ڪي جلال اهڙا منهنجو نظم پڙهندا، اهڙا ايندا ڪي جوان اهڙا جي منهنجو نظم پڙهندا ۽ چوندا يار تون واقعي حق جو فقير آهين، تون بي ضمير آهين تڏهن امير آهين. ايندا ڪي جوان اهڙا منهنجو نظم پڙهندا ۽ چوندا يار تون واقعي حق جو فقير آهين، تون بي ضمير آهين تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ٿيو خمير آهين، تون بي ضمير آهين، تون بي ضمير آهين. هري اوم.